verbe être. Le verbe être هو فعل الكينونة. يعني أنا بنهضر على راسي أنا. أنا أكون. يعني شي حاجة كينة في أنا أو هو أو هي. Donc, d'abord, on t'arrive là le verbe être في le présent. Le verbe être في le présent. يعني هاد الدرس ان شاء الله غنديرو لو بريزون او الحاضر وفي دروس مقبله غنشوفو لو باسي اللي هو الماضي وغادي نشوفو لو فيتور اللي هو المستقبل دونك الى بغينا كونجيغيو اي فيرب بطبيعه الحال غنحتاجو لي برونون بيرسونيل اللي هما جو تو ايل ال نو فو ايل او ال دونك هادو هما لي برونون غنحط لو برونون وغنحط حداه لو فيرب كونجيغي في لو بريزون دونك بالنسبه لهذا لو فيرب اتر غنقول جو سوي Je suis. Je suis. Il y a un an. Un an. Un an. Je suis. Tu es. Enta. Tu es. Le verbe être. Ou es. Ou es. Tu es. Enta. Il est. Il est. Houa. Est. Houa. Elle est. Hia. De imen. Est. Elle est. Nous sommes, nahno, ya, nous sommes, vous êtes, vous, hna vous êtes. Alors je gilt z, ntaqt z hna hit andi s ou tabaha e. Donc kaina la liaison, donc kangoul vous êtes, antum, ils sont. Ils sont hum, ils sont. Ou elles sont ya hunna. Donc, had la conjugaison hadi, kirsa tahfad. Mais si t'aqlu liha ou la tfhmuha, la kirsa tahfad par cœur. Ou بالنسبه اللي غايقول لي علاش حنا درنا اس علاش درنا هنايا اس تي علاش حنا درنا سون علاش حنا درنا سوم ف هذه يعني هذه قاعده في اللغه الفرنسيه ما كاينش ما فيهاش علاش درناها دونك هذه قاعده هكا الناس اللي صاوبوا هذه القاعده النهار الاول حطوها لينا هكا دونك حنا ما علينا الا نحفظوها ونطبقوها نتمنى تكونوا فهمتوا شنو بنقصد لكم دونك هذه هي لا كونجوكيزون تاع لو فيرب اتر في لو بريزون جو سوي tu es il est elle est nous sommes vous êtes ils sont elles sont دونك نتمنى يكون واضح لكم دابا غندوز نعطيكم دي زيكزامبل او امثله فالمثال الاول اللي عندنا je suis fier de vous je suis fier de vous انا فخوره بكم او بصح انا فخوره بكم je suis fier de vous ف كتبعوا الدروس كطرحوا لي كيسيون اللي ما فهمتوش كتخليو دي كومونتير مزيانين دونك je suis fier de vous كيف شفتو هنايا كنهضر انا على راسي يعني انا اللي فخوره دونك انا فخوره بكم دونك بما انني قلت انا فاستعملت جو سوي جو سوي دابا غنقول tuyé tuyé très intelligent tuyé très intelligent انت ذكي جدا فهنا الى بغيت نهضر على tuyé يعني مذكر او masculin فالى قلت انت ففي الفرنسي tu تنقول انت و انتي فبالنسبه الى قلت انت قلت tu es très intelligent هذا بالنسبه للمذكر الا بغيت نقصد مؤنث فالى قلت tu es très intelligent غنزيد هنايا e e دونك الى استعملتها مع مع الفيمينا او المؤنث غنستعمل e غنزيد e حدا حدا تي هنايا دونك غنقول tu es très intelligent انت ذكيه جدا il est marocain il est marocain وحتى هنا الا قلت الي غنقول ماروكان دونك فكاين فرق بين الماسكولين والفيمين المذكر والمؤنث غنشوف ان شاء الله في دروس مقبله غندير لكم الفرق بين المذكر يعني كيفاش كنميز بين المذكر وبين المؤنث دونك il est marocain هو مغربي دونك هو il est marocain يعني هو مغربي il est algérienne il est algérienne هي جزائرية هي دونك هنا الي هي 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 جزائرية nous sommes نحن nous sommes des voisins نحن جيران nous sommes يا نحن نحن
جيران أو nous sommes des voisins. Vous êtes ambitieux. Vous êtes ambitieux. Donc vous êtes يا أنتم. أنتم طموحين. Donc vous êtes أنتم. Ils sont يا هم. Ils sont en vacances. Ça signifie هم في عطلة. هم في عطلة. Elles sont enthousiastes. Elles sont enthousiastes. هن متحمسات. Donc هن elles sont يا هن enthousiastes يا متحمسات. Donc tenez qu'on entre les comptes. قل ما je suis يا أنا. Tu es أنت. Elle est هو. Elle est هي. Nous sommes نحن. Vous êtes أنتم. Ils sont هم. Elles sont هن. Donc نتمنى يكون واضح لكم. دابا غادي نقومو بواحد ليكزيرسيس. فاللي كنطلب منكم هو توقفوا الفيديو هنايا وتصاوبوا ليكزيرسيس ومن بعد تخدموا لا فيديو باش نشوفوا التصحيح او باش نصحوا جماعه. فاول شيء غنشرح لكم بعدا هاد الكلمات باش تعرفوا. دونك نو هي نحن. ساتيسفي ساتيسفي. دونك نتوما تعمروا لي هاد الفراغ بلو فيرب اتر كونجوغي في لو بريزون. Je heureuse. Heureuse يعني سعيدة. علي أو إيل. دونك علي ممكن نقولو بلاصتو إيل. دونك بحال بحال. دونك بحال إيل بحال علي. مالاد. مالاد هي مريضة. محمد أحمد أو إيل. دونك بحال كتبنا محمد أحمد بحال كتبنا إيل تاع البلوريال. جومو. جومو هما التوأمان. هما التوأم. التوأم. توأما. Tu le fils de madame Samira. Le fils de madame Samira huwa ibn Sayyida Samira. Vous sûr sûr يا متاكد متاكد. دونك غتملئوا لي هاد الفراغات لو فيرب اتر كونجوغي في لو بريزون. فوقفوا لا فيديو وصاوبوا ليكزيرسيس ورجعوا معنا من بعد باش نشوفوا التصحيح. نتمنى تكونوا صاوبتوا ليكزيرسيس. دونك دابا غادي نصحوا ان شاء الله. قلنا نو ساتيسفي. دونك نو الى بغينا كونجوغيو لو فيرب اتر في نو اش غنقولوا. Nous sommes satisfaits. يعني نحن راضون. Nous sommes. Je heureuse. Donc أنا سعيد. شنو غنقول؟ Je suis heureuse. Je suis heureuse. وبالنسبة هنا heureuse حيت أنا féminin. حيت أنايا يعني مؤنث داكشي باش قلت heureuse. Sinon كون كنت مذكر غنقول je suis heureux. Je suis heureux. يعني إلا كان الراجل كيهضر غايقول je suis heureux. كان السيدة كتهضر غاتقول je suis heureuse. هنا عندي علي. اش غنقول؟ علي اي مالاد. علي اي مالاد. وهنايا راه كاين فرق بين او اس تي اللي هو لو فيرب اتر. هذا حين كنلقاو بزاف هذا. كاين او اس تي وكاين او تي. كاين او تي. او اس تي هو لو فيرب اتر لو بريزون. لا كونجوغيزون تاع لو فيرب اتر. يعني هذا راه فيرب. الى لقيتو او اس تي راه فيرب. و الى لقيتو غير او تي. او تي بوحدها هي كتعني وا بالعربيه. وا واو العطف. يعني مثلا غنقول احمد اي علي. يعني احمد و علي. دونك محمد اي احمد جومو. الى بغيت نقول يعني كنهضر عليهم هما. يعني غنقول محمد واحمد. انا ما كاينش معاهم. يعني ما غاديش نقول نو. دونك هما يعني محمد احمد. شنو غنقول؟ محمد احمد سون جومو. سون يعني هما. كنقول ايل سون. ايل سون. دونك سون جومو. tu le fils de madame Samira. دونك اش غنقول هنا؟ tu es le fils de madame Samira. دونك غندير es. es فانتبهوا le verbe avoir كندير فيه as. tu as ou le verbe être es. دونك راه كاين فرق. هنا عندي vous. vous sûr. دونك هنا sûr هي متاكد. هنا كاين عندي vous يعني انتم. بحال غنقول هل انتم متاكدون او هل انتم متاكدون. دونك شنو غندير؟ دونك الجواب الصحيح هو êtes-vous sûr. دونك هنا درت لانفيرسيون دو سوجي. دونك هنا لو فيرب قلبته
normalement كيكون لو برونون هو الاولاني وتابعو لو فيرب. دابا قلبتهم درت لو برونون هو الثاني والاولاني هو لو فيرب. فإلا عندي كيستيون غالبا ما كنقلب لو برونون مع لو فيرب.